پاکستان نیشنل پارٹی عوامی ءِ بنجاہی جوائنٹ سیکرٹری میر ڈاکٹر محمد حیات بلوچ ءِ پرس پاتیا تربت ءِ لوگا برجاہ ایں۔ مروچی نامداریں سیاسی شخصیت میر محمد اسلم بلیدئی، ڈاکٹر اسماعیل بلیدئی، میر گوہرام بزنجو، گوستگیں تحصیلدار تربت شیرجان دشتی، نائب تحصیلدار عزیز احمد، کہودا داؤد، حاجی ابراہیم، کہودا حاصل، واجہ ابوالحسن بلوچ، ڈاکٹر نور، ڈاکٹر سجاد، ڈاکٹر عطاء اللہ بلوچ، ڈاکٹر سعید بلوچ، بی این پی عوامی بنجاہی راہشون قاضی نور احمد، نامداریں ادیب شاعر ممتاز یوسف و ایدگہ راہشون ساڑی بوتگاں۔ ڈاکٹر حیات بلوچ ءِ زند و سیاسی کرد ءِ بارہ ءَ ڈاکٹر حیات بلوچ ءِ برات حبیب بلوچ بلیدئی، قاضی نور احمد و میر اسلم بلیدئی ءَ گوشت۔ پولیٹیکل فگرے بوتا و چہ اسٹوڈنٹ لائف ءَ بگر تا کستیں وتی عمر ءِ آخری وہداں سیاست ءَ گون بوتا، بلوچ سیاست ءِ حصہ بوتا۔ آئی کمی ءَ یقیناً کستیں مکران ءَ، بلوچستان ءَ، خاص کر کستیں قوم پرست سیاست ءِ توکا آئی کمی ہمیشہ محسوس بی۔ تو آئی خدماتانی صلہ ءَ کستیں ما خراج عقیدت پیش کنیں و دعا لوٹیں کہ اللہ تعالیٰ کستیں آرا جنت فردوس ءَ قسمت بکاں۔ و یقیناً ڈاکٹر صاحب ءِ روگا سیاسی خلائے پیدا بوتا و آئی کمی ہمیشہ واسطہ محسوس بی۔ مہربانی۔ من ڈاکٹر حیات صاحب ءَ ہما وقت ءَ چہ زاناں کہ آ اسٹوڈنٹ بوتا بی ایم سی ءِ۔ بی ایم سی ہاسٹل ءَ کستیں آ داروک بوتا، ما ہمودا ہم شت وانجہ کستا۔ پدا وقت کہ چہ اسٹوڈنٹ پالیٹکس ءَ در اتکا، بی ایس او توکا آئی بلائیں رولے بوتا۔ چانگو کہ فارغ بوتا گڑا چپیں چلی کہ نہ بوتا بی ایس او گردنا۔ پدا سیدھا سیدھا سیاسی جماعتے جوائن کتا، آ بوتا پاکستان نیشنل پارٹی، میر غوث بخش بزنجو ءِ۔ آ گوں میر غوث بخش بزنجو ءَ ہمگرنچ بوتا و میر غوث بخش بزنجو ءِ سے ہم بوتا، بلیدہ و اے بلٹ ءِ کینڈیڈیٹ ہم بوتا۔ گو کہ کامیاب نہ بوتا، بلے آ کینڈیڈیٹ ہم بوتا۔ و من نوں چونکہ منی ذاتی سنگتے ہم بوتا، ما اے متعلقہ گیشتر گپ نہ جنیں، بلے ما ایشی ءَ گوشیں کہ آ بلوچستان ءِ سیاست ءِ توکا یک نمایاں شخصیتے بوتا، خصوصاً مکران ءِ۔ ڈاکٹر صاحب جی او اسٹوڈنٹ لائف ءَ بگر تا نونی وہدا بلوچستان ءِ توکا، خاص کر مکران ءِ توکا، ڈاکٹر صاحب ءِ یک اہمیں رولے بوتا سیاسی حوالہ ءَ، اور آئی کمی ءَ ما ہم محسوس کنیں، آئی فیملی، منی خیال ءَ دگہ عوام ہم ہستیں بلوچستان ءِ، مکران ءِ خاص کر، آئی کمی ءَ باز محسوس کن۔ اور ڈاکٹر صاحب ءِ یک جد و جہدے بوتا بی ایس او ءَ چہ بگر تا ہنونیں وقت ءَ ڈاکٹر صاحب ءِ باز سیاسی قربانی ہم ہستاں، علاقہ ءِ واسطہ ہم جد و جہدے بوتگے اور آئی قربانی ہم ہستاں۔ آئی کمی انشاءاللہ ما ہر وقت محسوس کنیں اور اللہ آئی مغفرت ءَ بکن۔ بی این پی عوامی کیچ ءِ کارمستر ظریف زدگ، تربت سول سوسائٹی ءِ گلزار دوست، اسد بلوچ، امجد بلوچ، ماجد صمد و زبیر بلوچ ہم ساڑی بوتگاں۔ بلال بہار، وش نیوز، تربت۔